کدھر آئے سو اج؟ جناب، گھوڑیاں نا ڈانس تکنے تے آئے ساں۔ یہ کئی سارے جو ہے نا علاقے نا ثقافتی ایونٹ ہے۔ ایونٹ ہے۔ گھوڑیاں نا ڈانس ہوسی ہے، اس کی تکنے آئے ہاں۔ کہڑی جا سوں آئے ہو؟ اساں اسلام پورہ جبر۔ اسلام پورہ جبر سے بڑے دوروں آئے ہو۔ جی، بس کیا کریے جی، شوق ہی ایسا ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، ایمان چ ہوسو۔ دوستو، فر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو گھن تے۔ اج میں موجود ہاں میلے وچ۔ کل تساں فوٹیج چیک کیتی سی ہے، میلے نے جا پلیا کنے ایریا لگا سی ہے۔ تے اج فر ایک باری میں تساں نی خدمت چ حاضر ہاں میلہ ہی کنی۔ تے اج او ایریا اتھے گھوڑیاں نا ڈانس۔ تے او تساں فوٹیج چیک کراساں۔ تے میلہ جیڑا نا بیسیکلی او میل جول نا نا، کیونکہ اس میلے وچ مختلف جگہ نے لوگ اچھنے، تے دوست یار جیڑے بچھڑے ہونے نا، او وی اتھے میلے وچ آپس وچ ملی جانے۔ تے جلساں تساں کی چیک کراساں میلہ اور گھوڑیاں نی ڈانس۔ تاں میلے چوں نکلی تے آئی گئے آں، جتھے گھوڑیاں نا ڈانس ہوسی، اس جا آئی گئے آں۔ تے تساں پچھے تکو ہے، کافی تعداد وچ عوام کھلتی ہے، او تکی ہے گھوڑیاں نا ڈانس۔ اور جیڑے گھوڑے وی آئے نا، او پورے آزاد کشمیر سے بلکہ پنجاب سے وی آئے اتھے گھوڑے لوک کنی تے اپنے ڈانس کروانے واسطے، کیونکہ کافی اتھے بڑا ایونٹ ہونا ہے گھوڑیاں نے ڈانس دا۔ تساں نظر آئی رہیا ہوسی ہے گھوڑا، اے ویٹنگ لسٹ ہی کھلتا ہوا اس ویلے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ اے گھوڑا تساں نا آیا؟ نہیں جی۔ کس نا آیا؟ اے گھوڑا راجہ کامران ہے، راجہ خان نے بھائی دا۔ تے اس نا ہن نمبر لگایا کیا؟ اس نا نمبر ہے جی۔ اچھا، ہن جاسی ہے؟ اے ہن جاسی۔ اسی ٹرین کس کیتا ہے؟ اس کی ٹرین کیتا استاد فخر سیال، گکھڑ ہارس ڈانسنگ کلب آف پاکستان۔ صحیح، کیا عمر ہے گھوڑے نی؟ گھوڑا اجے 4 ہے جی۔ 4 ہے، کتنی ٹائم لگی جانا اسی سکھانے؟ صحیح ہے، گھوڑا تکو جی، ہن جائی رہیا میدان وچ۔ راجہ خان نا۔ راجہ خان ہونا ہے؟ جی، جی۔ تے اے کیا چیز چائی تساں؟ جی، اس نے سامان آ۔ اے کیا ہونا ہے؟ اسی کیا آخنے؟ اس نے نال نچنا۔ نچنا ہے؟ جی ہاں۔ ڈاٹ نال۔ جی مہاڑے دوستو، تساں گھوڑیاں نا ڈانس تکی رہے سو، ساڑے نال یاسر صاحب بھی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم جناب السلام۔ والا، کیا حال ہے؟ الحمدللہ جی، اللہ نا شکر ہے۔ کدھر آئے سو اج؟ جناب، گھوڑیاں نا ڈانس تکنے تے آئے ساں۔ تکیا نے ڈانس پھر؟ بالکل جی، ماشاءاللہ جی، راجے ہوراں نے گھوڑے نا ڈانس تکیا، ماشاءاللہ جی، مزہ ہی آئی گیا، سواد آئی گیا صحیح۔ پیسے پورے ہوئی گئے؟ پیسے پورے، میڑا کے ویڈیو نے پیسے بھی پورے تے عوام نے پیسے پورے تے گھوڑے نے بھی پیسے پورے۔ اچھا، تے اے ڈانس تساں پہلی بار تکیا یا پہلے بھی تکنے رہے ہو؟ پہلے تقریباً کدے کدرے تکی نا ہونا سی، جسلے میلے لگنے سن، پر اتنا دلچسپی نہیں سی۔ پر اچھا۔ اس دفعہ پوری دلچسپی نال آیا۔ ذرا کافی دلچسپی بھی سی، اس دفعہ ویڈیو بھی بنائی ہن۔ صحیح۔ اور مزہ بھی آیا کہ واقعی گھوڑے ڈانس نا بھی اپنا ہی مزہ آیا۔ یہ کئی ساڑے جو ہے نا علاقے نا ثقافتی ایونٹ ہے۔ ایونٹ ہے۔ اے بھی ہونا کوریج کراں اور خاص کر یو کے نے بندیاں کی اگر یہ چیزاں نہ دساں تو پھر مزہ تو نہ آنا رہیا بھائی۔ جلاں ہن اگلا گھوڑا تیار ہوئی گیا تو میلے پر جلاں ہن گھوڑے نا ڈانس پر۔ نہ، اگے جلنے ہن تکنے آں پھر کیا کیا ہے۔ اے اساں میلے وچ پاپا ہور لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے۔ اج کدھر آئے ہو؟ اج جناب اتھا میلہ آ خیری راجگاہ، اتھا گھوڑیاں ڈانس ہوسی ہے، تے اس کی تکنے آئے ہاں۔ کہڑی جا سوں آئے ہو؟ اساں اسلام پورہ جبر۔ اسلام پورہ جبر سے، بڑے دوروں آئے ہو۔ جی، بس کیا کریے جی، شوق ہی ایسا ہے، شوق کی جگہ تمہیں پتہ ہے کوئی نہ کوئی تو کرنا ہی۔ واہ جی، میں آخیا پھر سارا میلہ تھا مشہور ہوئی گیا۔ مشہور آ گئے، تساں نی وجہ سے ویسے ہی مشہور آ۔ چلو اساں آ گئے ہاں، ہن ہور رونقاں لگی گیاں۔ میں تو پہلی واری میلے چ آیا۔ چلو اساں بھی پہلی واری آئے ہاں، تساں نال ہی آ گئے۔ پچھے جے میں جب پیدا ہی نہ ہویا سا۔ چلو کوئی گل نہیں جی، اساں پیدا ہوئے سے۔ تے انجوائے کیتا نے کوئی؟ انجوائے کیتا جی، بہت مزہ آیا ڈانس تکی۔ گھوڑیاں نی ڈانس پہلی واری تکی نے یا اس تو پہلے بھی تکی؟ نہ جی، جبر ہن میلہ آیا، ڈانس ہوئی نے نا۔ اتھا بھی ڈانس ہونی ہے؟ ڈانس ہونی ہے، اتھا دوئی نیزہ بازی بھی ہونی ہے۔ ہاں، میں سنتا سی کہ میلہ وہ کینسل ہوئی گیا سی۔ میلہ کینسل ہوئی گیا، چواں دن اس بعد کینسل ہویا نا، ترے دیہاڑے رہنے سی۔ اچھا، ہفتہ پورا میلہ ہونا اتھا؟ ہفتہ نہیں، تے ویسے ترے دیہاڑے ہونا تے رولا شولا سا کرونا نا، کرونا اللہ کیتا تے ختم ہویا۔ 10 دیہاڑے کیتا سا نے، اس تو بعد پھر ترے دیہاڑے ہویا، پھر مسئلہ بنی گیا، اس نی وجہ سے میلہ کینسل ہویا۔ صحیح، میلہ تکی آئے ہو یا جلسو ہے جائے؟ اچھا، کتھے ہے؟ گھوڑیاں نی ڈانس پر۔ گھوڑے ڈانس تکی آئے جی، بس ہن واپسی تیاری کریے کہ ٹائم بہوں ہونا پیا۔ چلو، اساں دور جانا، تے اساں تاں ہن جلے آں ادھر میلے۔ کوئی مسئلہ نہیں جی، پھر آ جاساں، اگے میلہ ہے۔ چلو ٹھیک ہے، پھر اساں ہن جلاں میلے پر۔ اس تو بعد۔ راجہ خان گروپ، جی، راجہ حکم داد سے، پیر احمد شاہ قریشی۔ جی۔ واہ جی واہ، گھوڑا بھی کھلتا ہویا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے استاد جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، خوش۔ کیا ناں ہے تساں نا؟ منیر احمد۔ کتھوں آئے ہو؟ لاہور سے۔ ایہہ گھوڑا تساں نا آیا؟ اپنا۔ ٹرین گھوڑا آیا؟ کیا؟ ٹرین گھوڑا آیا؟ کیا؟ اس کوئی ڈانس کیتا ہے یا کرسی ہے کیا؟ کیا؟ کرسی ہے؟ ہاں، کری آیا یا کرسی ہے کیا؟ ادھر آیا۔ کیا بات ہے جناب، پاکستان کی پہچان۔ جی، منڈی صاحب، موسٹ ویلکم۔ مہربانیاں۔ کیا بات ہے، فخر عباس۔ تکی رہے سو گھوڑیاں نا ڈانس، یقیناً تساں انجوائے کری رہے ہوسو۔ ساڑے نال موجود ہے عثمان بھائی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، تساں سناؤ جی۔ اللہ نا شکر۔ اج کدھر آئے ہو؟ ہاں جناب، پہلے تساں نے ایریا چ آیا، خادم آباد وچ۔ خیر سی؟ اے میلہ لگا وا سا، اساں میل جول تکی چا کیا ہونا۔ ہاں، تکیا نے؟ اے تکنے پے، انجوائے کرساں اساں وی، مسے آئے آں۔ اچھا، مسے آئے ہو۔ اج گھوڑیاں نا ڈانس وی ہے۔ ہاں جناب، او وی تکساں نا۔ تکیا نے یا تکسو؟ اچھا، تکیا نہیں، تکساں ہن۔ ہاں۔ تساں کسوں بجھیا سی کہ اج میلہ ہے اتھے؟ اے منصور صاحب دسیا کہ میلہ دا جسو، میں چلو جی جساں ٹی جناب کیاں نہ جساں۔ اساں وی چلو میلے کی کوریج دئی کنا۔ کوئی انجوائے کری رہے ہو نا؟ ماشاءاللہ جی، الحمدللہ۔ بھائی، جو انجوائے نہ کری رہے۔ جناب راشد صاحب ساڑے علاقے چ آئے ہوئے ہو۔ بالکل، بالکل۔ اے راشد صاحب نے علاقے چ آئے، ماشاءاللہ بڑا خوبصورت خادم آباد وچ میلہ لگا ہوا۔ تکو جی پرانے وقتاں چ وی میلے لگے ہونے سے، پر کچھ ٹائم تو اے میلے ختم ہوئی جے سے۔ جیڑا بیسک طور پر میلہ جیڑا نا، نا یا میل جول نا، لوگ ملنے جلنے وغیرہ تے شغل میلہ ہونا۔ بچھڑیا کوئی ملیا، میلے ہی کونی جائے۔ اجے تو فی الحال اساں نے بھائی منصور ہورے ملے تو ہور اجے وقتی کوئی نہیں ملیا۔ اساں دو دن ہی بچھڑے سے، اج ملے ہاں۔ ساڑے نال ایک ہور پاپا ہور موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی راج صاحب۔ پہلو اپنا تعارف کرائی لو۔ ماڑا ناں نعمان ارشد، بیسک چکسواری تو۔ چکسواری سوں۔ جی۔ تے اج میلے نی بجھی تساں اتھا آئے ہو؟ جی ہاں، میلے نا سن تے اساں آئے ہاں اتھا جناب، اساں میلے نی ویڈیو بناساں نال جناب لا دوست بھائی ملسن اساں کی اتھا۔ ٹھیک ہے۔ گھوڑیاں کی ڈانس وی آنے اتھا آیا اج۔ جی ہاں، بالکل ڈانس وغیرہ اگے تکیا ہے، ماشاءاللہ کافی رونق میلہ ہے تو ڈانس کافی مزے نا، کافی مزہ آنا تو بہت۔ تے چیک کیتا وی نہیں کونی؟ کیا سنا؟ ڈانس۔ ڈانس تکیا سی اگے، ہن فیر جاساں اک واری فیر تکساں۔ اگے پہلی واری، پہلی واری تکی رہے اگے بھی؟ نہ، گھوڑے ڈانس جیڑا اساں پہلی واری اتفاق ہویا تکنے نا، او وی تساں اتھے میلے، ویسے ادھر ہونا، دور دراز کونی کدے اتفاق نہیں ہویا۔ چلو، اے کہ انجوائے کرسو آئے تساں۔ کافی ہویا۔ سو ویسے میلے تکے ہوسن، ہور دانداں نے کھاڑے شاڑے اٹھانے ویسے۔ اے گھوڑیاں نا ڈانس پہلی واری تکی رہے تو انشاءاللہ تساں۔ میں آنا کافی بہت مزہ آیا، صحیح ہے۔ چلو، صحیح ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ الحمدللہ جی۔ تعارف کرائی رہو اپنا۔ محمد شباب قادری۔ کیڑی جگہ سوں؟ ساولا پیراں توں۔ صحیح ہے۔ اج کدھر آئے سو ہے؟ اج جناب، فیضان بھائی دسیا کہ جناب ہیری رزگان نے مقام پر بہت اچھا میلہ ہوئی رہیا، گھوڑیاں ڈانس ہوئی رہی، تے میں چلو تکی سنی جی نا ویڈیو بنائی جانی۔ اچھا، ہن آمد ہوئی میلے یا گھوڑیاں نی کوریج کری آئے ہو؟ اے کوریج اجے کتھے ہوئی ہے جناب، اجے میلے نی کوریج نہیں ہوئی، تے ہن مسیاں اجے اساں پہنچے ہاں۔ اس طرح دا مطلب ہے کہ تساں وی میلہ لگی آئے، تے تساں نیاں ویڈیو ہی ویڈیو ہوئیاں پھر۔ ہاں، بس یہ ویڈیو ویڈیو ہوئیاں، تے جناب تساں مہربانی، تساں اساں کی ٹائم دتا۔ صحیح۔ تے میلے نی الگ ہوئی گئی، تے گھوڑیاں نی ڈانس الگ ہوئی گئی ہے۔ بالکل، میلے نی ویڈیو جناب زبردست بناساں جی، اجے بنائی تے کونی، تساں ملاقات شاید کیتی ہے۔ ٹھیک ہے۔ بڑی خوشی محسوس کیتی ہے جناب۔ انجوائے کری رہے ہو نا؟ انجوائے تے ماشاءاللہ بہت اعلیٰ ہوئی رہی ہے، انجوائے انجوائے ہے جناب۔ اتھے کافی دوست بھائی ملے جی، کتنے یوٹیوبر اتھے جوان ملے۔ یوٹیوبراں نا ماڑا کم ہوئی گیا ہے۔ ہاں جی، کافی ویڈیو شیڈیو بنائی رہے جناب، تساں تکی سکنے ہو کافی۔ جیڑے پریشان بیٹھے سن، ویڈیو نہیں بنی، انہاں نا کم ہوئی گیا، ویڈیو بنیاں پیاں روز۔ ظاہر ہے جی، کافی دور دراز دے لوگ آئے، کوٹلی تو آئے، ساڑے دوست ویر بھائی چکسواری تو آئے، کافی دور دراز تو آئے، ساڑے ویر بھائی ڈڈیال نے۔ اتھے جناب میں ساولا پیراں تو آیا، تے ویڈیو شیڈیو بناساں جی، تے اپنے فیملی چینل پر جتنے بھی ساڑے بھینا بھرا ایڈ ہے، انہاں کی دساں۔ صحیح۔ جی دوستو، تساں اج نی فوٹیج چیک کیتی سی گھوڑیاں نی ڈانس۔ بیسیکلی تساں کی جا میلہ چیک کرایا سی، او کل چیک کرائی اوڑیا سی، تے اج اساں کوشش کیتی ہے کہ تساں فوکس جا اساں رکھاں نا، او گھوڑیاں نی ڈانس پر رکھاں۔ یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ تے اسے دعا نال تساں نی خدمت دی نئی نئی ویڈیو گھنٹہ حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔